لما أنتي كم رأسي حزالكم زمتأخو سمعت هوانت تخونو دك تبعتوي أبا منقو متأمدي مرحة حاق ناي سمعت مزح حال زلو زقدمي كل فقراوي هوت تمساسال بزخونة ناي سمعت متأن ويدما قوهري أي أتصل أبزخونة جزي متأمدخا زرحقتكا كمسلكا خلو التاريقهم بحرتات ويتوستهم سبقمتتات والسنتيو تفقراوي هوت بتعنقو نكأتصل مالتيو زنعقتك زرحقتك ويدما كابتنايت مالف فقرا بزتو سنة فنتت زبالت مسيلو بستسمعك أول أجمل ما أنتي حزل كازمت أخو حموش تبهرتات ويتقبارات فتصوم كتارئة يابلكا كاباي وسادمو أبقات علي كم زعينت نجار عبز في الترسعات إذن مشتخانا مرحكا ننبسخا قديركا كتتقبرهم زلكا نجاراتيوم كسع مودات حبيركم نتنحيكم القناة حدش تلخونكم قناة سبسكرايب كبارو بحقي قناة سبسكرايب كي جبركم تكتاتلو ناسي تاتلت بزحاتكم سبسكرايب تجبركم ومن ما يتقدون أنا جن زات رفلو نجارلو إذا قناة 10 شح كابت أتنزل بكا ما كبا قصيلة يتفلتن أبطأ أوتر ساستك جرلا استي 10 حمشدت صح كلهم سبسكرايب تجيركم أو زي تحلو هناتي لن سلازي كلهم سبسكرايب جيركم رأيوني نبارت ناتي تاتلت دما كم تلمود لايك بمقبارن أب كومنت ناتهم وقاعد حنمت أخب بمبال جمرو لي سرناي مكتتال قال نستيتي كترح أكا خلاك تريو كابزي بالكا أطرح حاجة باري ويدما تقبر سمعتك تنتنبيلكا مزراب دوبل نبسحتيو قزي حاجاتها بزي سرحنا بزمسلنا أوان ويدما حلنا ناكو أصلنا خلو بزح قزي نقبرو نبو نفسنا خيدنا كم زجيرهم تجيريلنا بقولنا وشتنا حنت نجرك حاب أنا نسارب مهناتو بدحريو قلل زبالة سمعت كسمعنا يلناس لنا أمن إذا ما كم حقي تصدقي ولا ون كم حقي نتوهنات جيرهم مثل زمهرنا بوبيلنا كل جزينا قتله نتعمل تخبز خونا جزي كهوخا كترحق كلا حما سمعتي سمعك بدحريو إذا تسمعك سمعت زي بتخكل بزي خونا من جدي ننبسخن نمت أمدخان بزاج النق من قدم على تيو خيركا كل سمعتك تساربه عينو مبزحتي جزي خمس زقابرو دك تبعتيو ندحر إذا كان زي زرقية خوينا حدا حزينات ليك تملس تخون خلاي تزلخو خونتات بقلت إنك تردي أول حما تكبر كم زلا ناخد جنزبل كبتفعطانك تقرى من بزبل لعلمت أن حسابهم يقلتو ويدما سمعتو بتصحف قلت أنك خوني قبرو بأكل خيرو ما بقيتهم نكرأ نكنبعو لعلمت أنك الزاربو وشت أنك تنتنو يقبرو إذا تقبار زي ويز اللمد زي أب منقو خلتيهم جنكات كاب مفتارة حليفو من مزمتو لو تيلا نمت أمدخا تأثر كم زلا بقدة التحز كم زلا نكسما يقبر نعا خادمة إذا كل نقر تهزاري بكا مفتحك تركب سلازي تخيل كم تزبالكم مفتحية متسنيو نشعو على الشيلات حزينة ولا تتملست مما ليسا مدقاما أي ترفنيو إذا بحر زي سلازي إذا تقبار زي مرأخا لو تنزي بلو مخانو أبسخوانا جزي سلات تقنزب وشتقنا قحارة كابتا قوالا نستيت دما نارحاكا ناتقايم كيان نخد كيد زدفا فإكا تقباري سلازي مسمت عمدغا بترحا قولو ساعات تنعقاكا خمزلان دحرداء تقنزيبكا ولون أمانقوهم كفتات كم استفتقرا نحر ترديكا سمعيتا وخينكا حساب كان مقلات ويوشتخا متنتان إذا وشتخا خدفا فأكا بس قبلكا خلو أول كان مقبل دو كتب للكا خلاي دما يقراتا محتات إذا تكبر زي زاخيدو دكا تبعتيون وحدات يكونو من متفعات يساروحن يطفئيو زبلوو زذكرو ولون بقلت إزفلتو نقاريلن نتعمدهم كابقونهم كترحق كلاقن ويدما سمعيتا أبا ززحللو أوانقن خدتني وي كمز عملتتني تايزو سرح وطفقات اللوديو كلو جنقات ويدما كلو مرحة حق بناتهم سحتات زفت أري مسلم أمو قال نستيتين من ملاس كبهال نفسهم لعلمتن تحت زبلو دك تبعتي اللو منما بزيت فوقلو ميدا بزوح كزي دقاقي مخيرتها محتات الزكبل كاللاخو قن مالتها منقوهم سحتات ندحرد أهليو بنات كاتفات ندحرد أخوينا رحيقات كازلا هندز أخلاقاتها محتات نايقدنيو مهناتو بزي فلت سويلا شلل كتبلك خلا سمعتها كورد كلو
ካባኻ ምርሓቕ ክትጅምር ከላ ብዘይ ምኽንያት ግን መመሊስካ ይቕረታ ምሕታት ልክዕ ከም ዝኾነት ንክትግንዘብ ምግባር እዩ። ምንም ኣብ ዘይተፈጠረሉ ሜዳ ስሕተት ከም ዝሰራሕካ እናተሰምዓ ንክኸይድ እዩ ዝገብራ። ናትካ ጥፍኣታት ጥራሕ ናጎሉ ይረኣይዋ ኩሉ ግዜ። ካብኡ ድማ ጉልህ ዝኾነ ኣብ ልዕሊ ነብስኻ ዓብዪ ስልጣን መሃብ እዩ። ስለዚ ካባኻ ክትርሕቕ ከላ ዋላ እውን ክትንዕቐካ ከላ ዝሰራሕካዮ ስሕተት ኣብ ዘይብሉ ይቕረታ ምሕታት ኣየድለን። ሳልሳይ ፍቕራ ክትገዝኦ ምፍታን። ሕዚ ትክክለኛ ናይ ፍቕሪ ትርጉም ክልቴኻ ኣብ ዝተፋቐርካሉ ወይ ድማ ብዘይ ዕላማ ኣብ ውሽጥኻ ዘሎ ስምዒት ብግልፂ ክርአ ክትገብር ከለኻ ትክክለኛ ናይ ፍቕሪ ትርጉም ይህልዎ። ገለገለለኹም ደቂ ተባዕትዮ ግን ታጓል ኣንስተይቲ ካባኹም ትርሕቕ ከላ ኣብ ዝተገንዘብኩምሉ ትንዕቐካ ከም ዘላ ምስ ፈለጥካ ፍቕርኹም ከይውዳእ ወይ ድማ ገዲፋትካ ከይትኸድ ብምባል ማለት እዩ ሰላም ኣብ ዝኾንኩምሉ ሰዓት ዘይተርእይዎን ፍቕሪ ክትበኣሱ ከለኹም ልዕሊ መጠን ፍቕሪ ተርእይዎን። እዚ ማለት ትደልዮም ቅድሚ ሕዚ ትሓተካ ዝነበረት ነገራት ምትግባር ትጅምር። ዓዲ ገለይ ዘይበለትካ ብዙሕ ውህብቶታት ትህባ፣ ገንዘብ ኢንቨስት ትገብረላ፣ ጌርኻዮ ዘይትፈልጥ ንጉሆን ምሸትን ብዙሕ ናይ ፍቕሪ ቴክስት ትፅሕፈላ። ኣጠቓላሊ ንሳ ዘይትገብሮም ንሳ ካብ ሙድ ክትወፅእ ከላ መሊስካ ንስኻ ናብቲ ሙድ ምእታው ፍቕሪ ክትዕድጎ ምፍታን እዩ። ብዘለካ ብዘብለጭልጩ ነገራት ኢቨን እቲ ፍቕሪ እየ ዝብለካ ዘለኹ ክትበኣሱ ከለኹም ልዕሊ መጠን ፍቕሪ ምርኣይ ባዕሉ ንፍቕሪ ክትዕድጎ ምፍታን እዩ። ምስ ነብስኻ ዘሎ ጽቡቕ ነገር ኣርኢኻ ጓል ኣንስተይቲ ክትሕዝ ምፍታን እዩ። እዚ እውን ትዕቢት ንክስምዓ ሕዚ እውን ልክዕ መንገዲ ከም ዘላ ንክትሓስብ ካብ ስሕተታን ከይትእረም ዝደፋፍኣ ተግባር እዩ። ንፍቕሪ ብምንም ነገር ኣይዕደግን። ሰብ ባዕሉ ደልዩ ብውሽጡ ተለዓዒሉ ስምዒቱ ደስ ኢልዎ ተዘይኮይኑ ልዕሊ መጠን ጽቡቓት ዘብለጭልጩ ነገራት ብምርኣይ ሰብ ካብ ዝወሰኖ ክትምልሶ ይትኽእልን ኢኻ ኢቨን እኳ ተተመለሰት ንግዚኡ እዩ ዝኸውን። ራብዓይ ምንም ከም ዘይተረድአካ ምምሳል። ሕዚ ገለገለ ኣለዉ ደቂ ተባዕትዮሲ ምስ መጻምዶም ክከሓሓሩ ከለዉ ገለ እቲ ምርሕሓቕ ብጣዕሚ ስለ ዝፈርሕዎ ማለት እዩ ክትድውል ከላ ክራኸቡ ከለዉ ሕማቕ ስምዒት እናተሰምዖም እናሃለወ ብውሽጦም ሓሪቆም እንከለዉ ብውሽጦም ፍርሒ ወሪርዎም እንከሎ ምንም ከም ዘይተፈጠረ ከምስሉ ይደሉ፣ ምንም ከም ዘይተረድኦም ክኾኑ ይደሉ። ኣብ መንጎ ከምዚ ናይ ንሕቐት ዝመስሉ ቃላት ክትዛረብ ትኽእል፣ ኣብ መንጎ ዘይምጥነካ ተግባራት ክተርእካ ትኽእል። ትረሕቀካ ከም ዘላ ትንዕቐካ ከም ዘላ እናተረድአካ ብውሽጥኻ ፊልና ገበርካዮ ምፍልላይኹም ቀረባ ከም ዝኾነ እናተሰምዐካ ምንም ከም ዘይገበረት ስቕ ኢልኩም ተሕልፍዋ። ምክንያቱ ተተዛሪብኩም ከምዚኣ ትገብርላኺ ንምንታይ ኢለ ተተዛሪበ ምፍልላይና ጋህዲ ክኸውን እዩ። ዋላ እውን ክንጭቃጭቕ ኢና ብዝብል ሓሳብ ብውሽጦም ሕጉሳት ከም ዝኾኑ ምንም ከም ዘይረኣዩ ወይ ምንም ከም ዘይተረድኦም ከምስሉ ዝፍትኑ ደቂ ተባዕትዮ ኣለዉ። እዚ ከይዲ እዚ ብቢሎክስናና እዩ ዝገብር። ሓደ እቲ ሕዚ ዲስሪስፔክት ትገብረካ ዘላ ፍቕሪ ዘይምርኣያ ዝግበካ ክብሪ ዘይመሃባ ዝተለመደ ከም ዝኾነ ምንም ኖትስ ትገብሮ ዓይነት ወዲ ከም ዘይኮንካ ኩሉ ብፀጋ ትቕበል ዘይትመርፅ ዓይነት ወዲ ከም ዝኾንካ ንክስማዕ እዩ ዝገብር። ስለዚ ከምዚ ዓይነት ባህሪ ክተርእካ ከላ ብግልፂ ምዝርራብ ምክኣል ካብ ስምዒት ነፃ ብምዃን እንታይ ይፍጠርሎ? ከመይና ንኸውን ዘለና? ከምቲ ዝበልኩኻ ካብ ስምዒት ሕዚ እውን ነፃ ብምዃን ጥራሕ ምዝርራብ ምክኣል ክተዘውትረለካ። እቲ ሓምሻይ ናይ መወዳእታን ድማ ዘይዓቕምኻ ውሳነ ምውሳን እዩ። ሕዚ እዞም ብነብሶም ብጣዕሚ ከምዚ ዓርሰ ምትእምማን ዘለዎም ውሽጦም ድኹም እናሃለይሲ ብገጾም ወይ ብተግባሮም ግን ልዕሊ መጠን በቃ ክብሮም ዝመርፁ ገለ ዝመስሉ ውዳት ኣለዉ። ብዙሕ ግዜ ዝሰሓሕትዎ ስሕተት ኣሎ። መጻምዶም ከምዚ ዓይነት ባህሪ ክተሪኦም ከላ እንታይ ይገብሩ መስለኩም? ኣይክእልዎን እኮ ካብ ብሕዚ ካልኣይ መዓልቲ ዛጓል እዚኣ ከዛረባ ኣይደለን፣ ካብ ብሕዚ ተፈላሊና ኢና፣ በቃ ቆሪፀ ወዲ ክቆርፅ ከሎ ከምዚ ገለ ኢሎም ብውሽጦም ብዙሕ ውሳነ ይውስኑ። እዚ ተግባር እዚ ድማ የተግብርዎ ማለት እዩ። ብድሕሪኡ ድሕሪ ዝተወሰነ ግዜ እታ ጓል ኣንስተይቲ ምፅእ ኢላ ሓንቲ ቃል እንድሕር ዳ ፅሒፋትሎም በቃ ምዕላል እያ ትኸውን ስርሖም። ሕጉስ ይብሉ ይምለሱ እንደገና መሊሶም ናብታ ጓል ኣንስተይቲ። እዚ ባህሪ እዚ እንድሕር ዳ ተሪኣ ኮይንካ ብቐሊሉ ከም ትረኽበካ ማለት ስምዒትኻ ንምቁፅፃር ብጣዕሚ ቀሊል ከም ዝኾነ ንክስማዕ ኢኻ ትገብር።
زي عقمكم وسانة أيتوسنوا تفكروا تخينكم حزون نايمان ندحر فقر وشتكم هاليكم إذن ناقودئتكم كترحقوا وايتخلونيكم مجمرة مس وشتخا أيو زسرح أو وشتخا زلو سميعت مستتنفسيخا مستقبل زلكا ركب ديل كتقبرو تخل مس نفسخا تزيد ترداديخا بمنم تأمر خاكت في اللي زي تخل سلازي ناي عقمخا وسانة موسانة يفكر هاي أوكي شنعن نقاقر بقلزي بدحرو هاي دليت كان الشبط عم هارد خوينا نبل هما بهار تريكا لا نبل من موسانة زي موسان نوشتخا زي مجننا تمتزقت زي خيلة نوشتخا سقطا ممرات وشتخا هيل نكقبر عدل مفقاد أمبر وشتخا كيدحان وسانة موسان كابترا قرا زي حل فيو خلت سلسة معلت تصنيح الكات تملسو زي تدقمو تقباريونا والان ستيتك ترحقا خلا زوم لما انتي زمت أقولك حموش تقبارات فتصوم كتر أيبلكا لما انت مخريزيات مثل نيرا طعيماتكم كم تخون تسفاي قبر كم تزبلكم قنالي سبسكرايب ناقبركم 15 شرحة بصحلي أبقى ذلك على حساب حزالكم كما تزيك سابشعو سلام